السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بھائی جان، اڄ 17 تاریخ ہے، 9واں مہینہ 2025۔ ایں ٻکری کوں ݙیہدے پئے ہوسو، اے ٻکری ٻہوں کمزور ہے، ایندا موٹا کرݨ دا علاج کریندا پیاں، ایندے اندر کیڑے ہن۔ تہاݙی وی ٻکری ایویں ہے تاں تساں وی ایویں کر سڳدے وے جیویں میں کریساں۔ اے ہاف بوتل ہے ریگولر کوارٹر والی، اے ڳڑ دی بݨی ہوئی ہے، شربت بݨا ہے ڳڑ دا۔ اے تساں پلاوݨا ہے ٻکری نوں، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تساں پلا ݙیوݨا ہے پہلے، ٹھیک ہے۔ اے خیال کرݨا ہے کھنگ ٻکری کوں نہیں آوݨی چاہیدی، ٹھیک ہے بھائی جان۔ اے مٹھا شربت بݨا کے ڳڑ دا بݨاوݨا ہے تساں، ٹھیک ہے۔ 10 منٹاں بعد ایکوں رہݨ ݙیسوں، 10 منٹاں بعد اے پیسوں، ٹھیک ہے۔ 10 منٹاں بعد ایندا سکرین شاٹ گھن گھنو۔ اے صرف 6 سی سی کوں پلیسوں۔ 10 منٹ گزر ڳئے نے، ٹھیک ہے۔ ایں دوائی کوں اچھی طرح ہلاوݨا ہے، ہلا کے ڳڑ پلاوݨ دا مقصد پتہ ہے کیا ہے پہلے؟ تاکہ جیڑھے اندر کیڑا ایندے پیٹ اچ ہن، او سارے کٹھے ہو جاسن شیرے دے اُتے، ٹھیک ہے جی۔ اللہ خیر کرے۔ اے تساں 6 سی سی پلاوݨا ہے، 6 توں 7 سی سی پلا سڳدے وے، ٹھیک ہے۔ اللہ خیر کرے، ایویں ایندا وات پٹݨا ہے۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ اے ݙیکھ، اگر صبح اینوں چیک کرائے، ہݨ شام دا ویلا ہے، صبح چیک کرائے، اگر اینوں موشن لڳن تاں دوائی اثر کر ڳئی ہے، ٹھیک ہے۔ اس توں دوسری دیہاڑ تساں اے آئی میک لاوݨا ہے، اے آئی میک انجیکشن ہے، ٹھیک ہے۔ اے کہیں دکان توں وی مل ویسی۔ اے انجیکشن تساں جلد تے لاوݨا ہے اتھاں، ایویں پکڑ کے چمڑا، چمڑے دے وچ تساں لا ݙیوݨے، گوشت وچ نہیں لاوݨا۔ انشاءاللہ تہاݙی 20 ݙینہاں بعد تہاکوں ٻکری ݙسیسی کہ میݙی شائننگ کیویں ہے، میݙے پیٹ دے کیڑے کیویں ختم تھی ڳئے۔ ٻکری پیٹ ٻاہر کرݨ لڳ ویسی، ٻکری دی صحت اچھی تھی ویسی، چرے ٹھیک کریسی، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ کہیں بھائی کوں سمجھ نہ آئے وے تے میرے واٹس ایپ تے نمبر تے رابطہ کر گھنے، 0346 6589716، اے میرا واٹس ایپ نمبر ہے۔ انشاءاللہ روزانہ تہاکوں 10 وڄے تہاکوں میں انشاءاللہ جواب ݙیساں، پہلے میں نہیں ݙے سڳدا، میں مصروف ہاں۔ اللہ حافظ۔